دوستو هينئر اسان بيٺا آهيون ادا ادا هي ڪهڙو آهي ڳوٺ؟ امام واهه. هي امام واهه تي اسان بيٺا آهيون هتي نلڪو لڳل آهي ۽ ڪرياني جو دڪان آهي هتي. هي دوست توهان ڪير آهيو ڀائو پاڻ؟ ڪوريجا. صحيح صحيح هي دوست سڀ ڪوريجا آهن. ڪوريجا توهان سڀ؟ صحيح آهي. دڪان وارو؟ اڇا اڇا اسلام ڪوٽ جي. صحيح. ادا هي امام واهه تي اسان بيٺا آهيون ۽ هتي نلڪو ڏٺوسي. هي مير محمد مري هٿون وٿمون ڌوتو ۽ هي نلڪو لڳل آ. هي واهه وا واهه وا ۽ امام واهه هن کي سڏيو ويو آ. ڳوٺ آ ٻنهي پاسي ڏانهن، هن پاسي ڏانهن به ڳوٺ آ گهر آهن ۽ هن پاسي ڏانهن به گهر آهن. بيٺا آهيون نلڪي جي سائيڊ ۾ منهن بونهن ڌوئون ۽ پوء وري نڪرون ٿا.